آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. جيڪو ياد مون کي آيتن وانگر، جيڪو ياد مون کي آيتن وانگر، جيڪو ياد مون کي آيتن وانگر، سلو ٿو ڏي سو وسارڻ لڳو آ. سلو ٿو ڏي سو وسارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. صدين کان وسايل جيڪا باهه آسا، صدين کان وسايل جيڪا باهه آسا، صدين کان وسايل جيڪا باهه آسا، اشارن اکين سان ڪو ٻارڻ لڳو آ. اشارن اکين سان ڪو ٻارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. ها ها آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. آهي درد ڪوئي جو مارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. اندر ئي اندر ۾ ته ڳارڻ لڳو آ. ماشاءالله ڏاڍو سٺو سونو ڏاڍو سٺو يار تنهنجي آواز ۾ سوز به آهي درد به آهي. هڪڙي هي ڪنهن جي شاعري هئي؟ هي شاعري دوست ئي آهي ڪنڌڪوٽ جو، اهو اپلوڊ ڪندو آهي ته. ڇا نالو اٿس؟ وفا منير نالو هن جو، اهو ئي مطلب رکندو آ چئي ڪري ته پوء ان کي ٽيون ۾ آڻي ڪري. اڇا ڪوشش ڪر، سٺي آ، هي به سٺي آ وفا منير جو پنهنجي محنت آ. شاعري ۾ جيتري سٺي سليڪشن ڪندين نه، بلڪل، ۽ جهڙو تنهنجو آواز آهي، جيترو تنهنجي ان ۾ هڪڙي سوز و گداز آهي ۽ ان ڪيفيت کي ۽ وري ڪجهه پنهنجون شين کي به ٽيونس جو به حساب ڪتاب رکبو، ٺيڪ آهي نه؟ ڏاڍو سٺو.